گیشیں تفصیلات ءِ واستہ مارا جوائن کتا ماجد صمد ءَ۔ جی ماجد صمد، چے تفصیلات ءِ حوالے چی؟ مرچی تربت ءَ چی زمباد گاڑی سوارے پیداک بوتگ چہ بلیدہ ءَ چہ، چہ بلیدہ ءِ دمگ ءَ ناشناسیں مردم بوتگ انت کہ ایشی ءَ را دست داتا، لیویز بنشون ہمے گپ ءَ گوشگ ءَ انت کہ ایشی ءَ را بلے دست داتگی گڑا اے نہ اوشتاتا، اے نہ اوشتگ ءِ سبب ءَ گڑا آئی ءَ فائرنگ کتا، فائرنگ کنگ ءِ سبب ءَ آتم، گاڑی سوار آتم ولد عبدالرحیم، آئی الندور بلیدہ ءِ جاہمنند ایں، انو بلے نشتہ ادا بوگ میری ءَ، بنیاد آئی علاقہ الندور ءِ گیں، آ بیران بوتا۔ ہما ساعت ءَ کہ ابری ایشرا تیر لگتا، ٹپی بوتا، بلے ایشرا راہ ءَ آرگ ءَ بوتگ انت تربت ءِ ٹیچنگ اسپتال ءَ، بلے آ راہ ءَ بیران بوتا۔ و پدا بنیاد ءَ آئی الندور ءِ جاہمنندی، بلے مرچاں ادا نشتہ تربت ءِ دمگ بوگ میری ءَ، بوگ میری ءَ مرچی بیگہ ٹیم ءَ آئی نماز جنازہ وانینگ بیت۔ چونہا ای علاقہ توکا بلیدہ ءِ کہ ایریا ءَ زمباد گاڑی والا سن تیل بردار، اے گاڑیانی سر ایران بارڈر ءَ چہ تیل زوراں کاں۔ اکثر ای ہمے کوہی دمگی علاقہ ادا دز و ڈونگاں کہ برے زمباد گاڑیاں داراں، برے تیلاں برنتیں، برے گوں گاڑیاں تیلاں برنتیں۔ تو گمان ہمے بی کہ ای ہمے ترسا کہ آئی گاڑی برگ بیتیں، آئی تچگ ءِ گاڑی زرتا و روگ ءِ کوشش کتا، اے مردماں ایشانی سرا، ایشی سرا فائرنگ کتا، فائرنگ کنگ ءِ سبب ءَ اے بیران بوتا۔ جی۔ مردم ءِ چے گوشگ ءَ کہ آئی ءَ مردم دیستگاں، چے وڑیں مردم بوتگاں؟ نہ، ٹپی نہ بوتا، اے بیران بوتا، و ہما ساعت کہ تیر لگتا ٹپی بوتا، پدا راہ ءَ ایشرا ٹیچنگ اسپتال ءَ آرگ ءَ بوتگاں، راہ ءَ بیران بوتا۔ ڈرائیور اکیلا بوتا؟ ڈرائیور اکیلا بوتا، جی ہاں۔ جی، باز باز منتوار ماجد صمد تفصیلات دیگ ءِ واستہ۔